الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا سبحان الله. ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا رسول الله صلى الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك الله. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان الله. عزيزان محترم، الله جي پاڪ ڪلام قرآن مجيد، فرقان حميد، برهان رشيد مان صرف چند لفظ توهان جي سامهون هن فقير ناچيز تلاوت ڪيا. رب العالمين جل جلاله فرمايو ته محمد رسول الله صلى الله عليه وسلم. والذين معه. محمد الله جو رسول آهي. سبحان الله. ۽ اهي ماڻهو جيڪي انهي سان گڏ آهن. سبحان الله. انهن لفظن جي اندر رسالت محمديه جو بيان آهي. مديني وارو مير الله جو موڪليل سچو آخري رسول آهي. سبحان الله. توجه ناهي توهان جي. مڪمل ڌيان مون ڏي ڪيو، صفا توجه مون ڏي ڪيو. محمد صلي الله عليه وسلم الله جو رسول آهي. رسول جي معنيٰ آهي موڪليل، الله جي طرفان موڪليل. ڪنهن کي ڪنهن ڏي موڪلبو آ ته ڪنهن مقصد جي لاء موڪلبو آ. بغير مقصد جي ڪو ڪنهن وٽ نه ويندو آ. موڪليندڙ چونڊ ڪندو آ موڪليل جي. سبحان الله. جي. موڪليندڙ چونڊ ڪندو آ موڪليل جي. الرسول علي قدر المرسل، موڪليل ان جي موڪليندڙ جي مان، مقام ۽ ان جي شان مطابق ايندو آ. مثال، مثال هوندو آ ڳالهه کي سمجهائڻ جي لاء. ڪرمپور هڪڙو ڳوٺ آ. هن ڳوٺ ۾ مثال 50 گهر آهن. مون سان محبت رکن ٿا. مان ماتمي ويٺو آهيان. سبحان الله. پنهنجو ڪو خاص ڪم هوندو ڪو ماڻهو موڪليندس. سبحان الله. ڪرمپور وارن کي خبر پئي ته ماتلي مون ماڻهو آيو آهي. چوندا مرشد جي در تون ماڻهو آيو آهي. ۽ جيڪو ماڻهو موڪليندس سو ڪو معمولي ماڻهو نه هوندو. چونڊي منهنجا خليفا 360 آهن مثال. منهنجا جماعت هزارن لکن ۾ آ. هر ڪنهن کي ته نه موڪليندس نه. پوء چونڊي پسند ڪري جيڪو منهنجي نياپي کڻي وڃڻ جي لائق به هجي نه. مثال آ ڳالهه کي سمجهائڻ جي لاء. بلا تشبيه بلا مثال مان تشبيه به نٿو ڏيان. الله مالڪ آ، الله خالق آ، الله جو ڪو مثل ناهي. الله پوري ڪائنات جو خالق حقيقي، مالڪ حقيقي رب العالمين آ. ۽ اسين سڀ ان جا ٻانها، ان جا خلقيل. الله اسان ڏي پنهنجي پيغام کڻي اچڻ جي لاء پنهنجو قاصد، پنهنجو رسول موڪليو. الله جو رسول، الله جو قاصد ائين نه آيو. بي مقصد بلا وجه نه آيو، الله جو قرآن کڻي آيو، الله جا پيغام کڻي آيو، الله جي رسالت کڻي آيو، دين کڻي آيو، اسلام کڻي آيو، ايمان کڻي آيو، شريعت کڻي آيو، طريقت کڻي آيو. نماز آندئين، روزو آندئين، حج آندئين، زڪوات آندئين، خيرات آندئين، تلاوت آندئين، ذڪر آندئين، فڪر آندئين، اهي سڀ نعمتون مصطفيٰ پاڻ کڻي آيو الله وٽان. جي وات ۾ مڱ نه ٿو ته پوء سبحان الله چئو. هڪڙن جي هيانء تي مڱ ڏربا آهن، هڪڙن جي وات ۾ مڱ هوندا آهن، هڪڙن جي هٿ ۾ مٺ مڱن جي هوندي آهي، توهان وٽ الائي مڱ ڪٿي؟ خبر ڪونه ٿي پئي، نٿا ڳالهايو، خبر ٿي پئي ته شايد وات ۾ مڱ وجهي ويٺا آهيو. هڪڙو ڀيرو هٿ مٿي ڪري چئو. رسالت کڻي آيو آ. پاڻ سان گڏ قرآن کڻي آيو آ. ڪنهن ڏي؟ انسان ذات ڏي. انسانن ڏي، جنن ڏي، زمين وارن ڏي رسول بڻجي آيو. خدا جو قسم آ، انسانن جو بابو آدم به جنت مان لهي آيو هيو، نوح نجي الله به آيو هو، آدم صفي الله آيو هيو، ابراهيم خليل الله، موسيٰ ڪليم الله، نوح نجي الله، دائود خليفة الله، هڙئي نبي آيا، عزت سان، عظمت سان، مان سان، مرتبي سان آيا، پر منهنجي پنهل وانگر نه ڪو آيو، نه ايندو، نه اچي سگهندو. قد محمد رسول الله والذين معه ۽ اهي ماڻهو جيڪي مون انهي سان گڏ آيا آهن. محمد رسول الله سان جيڪي گڏ آهن. مديني واري مير سان جيڪي. اها چونڊ مديني واري جي ناهي، اها چونڊ الله جي آهي. اڃا ڌيان ڪيو مون ڏي. ڪڏهن ڪڏهن ماڻهن جي دماغن کي تالا لڳل هوندا آهن، تالا. قرف، قرف لڳو پيو آ پوء اها. تالو اهو اٿو. معه ۽ جيڪي ماڻهو ان محبوب سان گڏ هن. اهي جيڪي هن سان گڏ هن نه، اهي سڀ الله جا چونڊيل هن. اهي جيڪي جهڙو رسول بي مثال آ، الله چونڊ ڪري انهي کي جيڪي گڏائي ڏنا نه اهي به بي مثال. سبحان الله. هڪڙا گهر وارا ٻيا در وارا. والذين معه جيڪي ان سان گڏ آهن. هڪڙا گهر ۾ گڏ آهن ٻيا گهر کان ٻاهر گڏ آهن. جي ڪڏهن گهر وارو گهر کان ٻاهر. گهر وارا مثال وري مثال ڳالهه کي سمجهائڻ جي لاء منهنجي زال به آ منهنجي نياڻي به آ منهنجي گهر ۾ آ هن جلسي ۾ منهنجا خليفا آهن، منهنجا فقير آهن، منهنجا محبت وارا آهن، حبدار آهن، مريد آهن. هي به منهنجا آهن، هو به منهنجا آهن. پر هنن جو تعلق پنهنجو آهي، هنن جو تعلق پنهنجو آهي. جيڪو زال جو مون سان تعلق هوندو، منهنجي نياڻي جو مون سان تعلق هوندو، ڪنهن مريد جو اوڙو تعلق ته نه هوندو نه. مريد جي حيثيت اهميت پنهنجي آ، خليفي جي حيثيت اهميت پنهنجي آ. زال آ، ڪنوار آ، گهر واري آ، نياڻي آ، ان جي حيثيت. هاڻ ڇو بيٺو آهين در تي؟ چي هاڻ جيجين کان موڪلايان پوء ڳوٺ ايندس. پنڌ پري بلوچستان خضدار وري الائي ملون الائي نه مليون. سائين کان ته موڪلايوسين، صاحبزادن کان موڪل باقي اما جيجي کان به موڪلايا. نه ائين نه ٿيندو پٽ. گهر وارن جو پنهنجي اهميت آ، پنهنجي حيثيت آ، انهن جي پنهنجي اهميت آ. آهن اهي به مون سان گڏ، آهن هي به مون سان گڏ، هي در وارا هو گهر. تنهنجي تون پيارو وڻين ٿو، تنهنجي گهر وارا به وڻن ٿا، پر تنهنجي در وارا مان اکين سان نه ڏسان. نه ٿا وڻن. تنهنجي در وارا، تنهنجا مريد، تنهنجا خليفا مون کي نه ٿا وڻن. تنهنجي گهر وارن سان جي لاء عزت آ، محبت آ، چاهت آ، پر تنهنجي گهر گهر کان ٻاهر جيڪي توسان تعلقدار آهن نه، انهن سان منهنجو ڪو واسطو ڪونهي. ڇا اهو منهنجو مريد آ؟ ڇا اهو منهنجو حبدار آ؟ اڙي نڀاڳا، جيڪڏهن مون سان محبت اٿئي ته هو به منهنجا، هي به منهنجا. ۾ ڪير بيٺا آهن؟ سبحان الله. در وارا، خليفا، مريد. هونء ته مان توهان جو توجه چاهيندس. والذين معه جيڪي ان سان گڏ آهن. پر جنهن کي مديني وارو. مٿي تي پنج ستين تي گڏ. پر جيڏي مهل ستين کان مٿي ويا نه سدرا تي ته جبريل رڪجي ويو. معيت ٽٽي وئي. مع گڏ هجڻ، معه ان سان گڏ. هتي گڏ هيو، آسمانن تي گڏ هيو، فرشن تي گڏ هو، عرشن تي گڏ هيو، پر سدرا کان پوء مٿي ساٿ نڀائي نه سگهيو، گڏ رهي نه سگهيو، سدرا تي جبريل رهجي ويو، مصطفيٰ اڃا مٿي هو. اها ڪامل معيت جبريل کي به گڏ واري اها گڏ رهڻ واري ڪامل معيت جبريل کي به نه ملي سگهي، پر قربان وڃان صديق تنهنجي شان تان، قربان وڃان عمر تنهنجي معيت تان. 1500 سال گذريا آهن محمد مير سان ابوبڪر اڄ به گڏ آ، عمر اڄ به گڏ آ، عثمان مصطفيٰ جي پيراندي ۾ اڄ به گڏ آ. آيا را. ها؟ توکي يقين نه اچي هل مديني. مان هاڻي وڃان ٿو. جي هجئي ٽڪيٽ هل ته گڏ وٺي هلانء مان توکي هلي ڏيکاريان ته گنبد خضرا ۾ منهنجي لڄپال نبي سان گڏ ابوبڪر، عمر. وري جيئن هيئن سائين جن آرامي هن نه پير مبارڪ سائين جن جا هن اوڀر پاسي ڏي. ڪاڏي؟ اوڀر پاسي ڏي. پيرن مبارڪن جي بلڪل آمهون سامهون عثمان غني ستو پيو آهي. والذين معه اڄ به گڏ آهن. سبحان الله. هيو سائينء سان گڏ غار اندر. اهو عاشق سهڻو صديق اڪبر اڄ تائين به گڏ اڄ تائين به گڏ آ مزار اندر جنهن کي تانگهه نبيء جي نيزارن جي سڪ سيني ۾ رک پيارن جي محبوب جي. يارن جي سڪ سيني ۾ رک پيارن جي. محبوب جي هڙني. يارن جي سڪ سيني ۾ رک پيارن جي. والذين معه اڄ به گڏ آ. سبحان الله آيا رها. الله نه ٿو چاهي ته مصطفيٰ کان ابوبڪر جدا ٿئي. الله نه ٿو چاهي ته مصطفيٰ کان ان جا يار ڌار ٿين. اڄ به جنت البقيع ۾ محبوب جي پاڙي ۾ 10,000 اصحابي گڏ آهن. گهڻا؟ سبحان الله. جنت البقيع ۾ گهڻا آهن؟ 10,000 والذين. واري جماعت هيء جماعت جن کي گهر وارن سان به پيار آ ته در وارن سان به پيار آ، ڇو ته مصطفيٰ انهن کي پاڻ سان خود گڏايو آ، هي الله جي چونڊ آ. آيا رها. توهان منهنجي ڳالهه توهان جي دماغ شريف تائين پهتي الائي نه پهتي. جي بس اها هڪڙي ڳالهه سمجهي سمجهه ۾ اچي ويو نه ته سڄي زندگي توهان کي ڪم ڏيندي. هي ٽٽيهر جهڙا وتن ٿا پيا ٽانڪندا ٻاهر ٻاهر. سبحان الله. سمجهو ٿا نه؟ انهن کي ٻڌايو. ته اسان کي جيئن نبي جي پاڪ گهراڻي سان پيار آ تيئن نبي جي هر اصحابي سان به پيار آ. سبحان الله. هاڻي مان توهان کي هڪڙي حديث ٿو ٻڌايان پر مون ڏي ڌيان ڪرڻو پوندو توهان کي. هيء روايت آ منهنجي مديني واري سائين جو فرمان آ. امام ديلمي مسند الفردوس ۾ روايت آندي آ، من احب الله احب القرآن، جيڪو الله سان محبت رکندو آ اهو الله جي قرآن سان ضرور محبت رکندو. جنهن جي محبت الله سان ان جي محبت قرآن سان. ومن احب القرآن احبني جيڪو قرآن سان محبت رکندو سو ضرور بالضرور مون محمد سان محبت رکندو. ومن احبني احب اصحابي وقرابتي جيڪو مون سان محبت رکندو اهو منهنجي اصحابن سان به محبت رکندو ۽ منهنجي گهر وارن منهنجي اهل بيتن سان به محبت رکندو. پٽ حديث سمجهه ۾ آئي توهان کي؟ جنهن جي الله سان محبت انهي جي چئو قرآن سان ۽ جنهن جي قرآن سان محبت هوندي ان جي مديني واري مير سان محبت ۽ سائين فرمائن ٿا جنهن مون سان محبت رکي سوئي ضرور ضرور منهنجي يارن سان به ۽ منهنجي گهر وارن سان به. سبحان الله. سمجهه ۾ آئي؟ الله اڪبر ڪبيرا ۽ منهنجا سهڻا حبيب مديني وارا سائين ٿا فرمائن ته الله الله في اصحابي لا تتخذوهم غرضا بعدي منهنجي صحابن جي باري ۾ الله کان ڊڄجو، الله جو خوف رکجو، منهنجي منهنجي وڃڻ کان پوء منهنجي صحابن کي تنقيد جو نشانو نه بڻائجو، منهنجي صحابن کي گهٽ وڌ نه ڳالهائجو، منهنجي اصحابن تي تنقيد نه ڪجو، منهنجي اصحابن جي عيب چيني نه ڪجو، منهنجي اصحابن تي نڪته چيني نه ڪجو، ٻڌي ڇڏيو، من احبهم فقد احبني ومن ابغضهم فقد ابغضني، جنهن منهنجي اصحابن سان محبت رکي انهي مون سان محبت رکي، جنهن منهنجي اصحابن سان بغض رکيو انهي مون محمد ڪريم سان بغض رکيو. سبحان الله. ڳالهه سمجهڻ جي آ، توجه سان سمجهڻ جي آ. زمانو ٿي وي. مثال، هي زمان منهنجو ٻچو آ. مان اعلان ٿو ڪيان ته جنهن. تون ٻڌي وي. هي ٻئي ادا سائين جا ٻچا آهن، منهنجا ٻچا آهن. مان اعلان ٿو ڪيان هنن سان منهنجي محبت آ. جنهن هنن سان محبت رکي انهي مون سان محبت رکي. جنهن هنن سان بغض رکيو انهي مون سان بغض رکيو. هاڻي جيڪو منهنجو مريد هوندو، مون سان محبت جي دعويٰ ڪندو، اهو هنن سان بغض رکندو؟ جواب ڏيو. پر جيڪو هنن سان بغض رکي ته ائين چئبو ته انهن جو هن سان بغض ناهي، اهو دلبر سائين سان بغض آهي. ڇو ته هنن کي مون اعلان ڪيو نه، مون چيو نه ته هي منهنجا آهن، منهنجا ٻچا آهن. مون اعلان ڪيو ته هنن جي محبت منهنجي محبت آ. مديني وارو مير ٿو فرمائي ته اصحابي منهنجا آهن، جنهن انهن سان محبت رکي تنهن مون سان محبت رکي، جنهن انهن سان بغض رکيو انهي مون سان بغض رکيو. پوء جن جو اصحابن سان پيار آ، انهن جو مديني واري مير سان پيار. جنهن جو اصحابن سان بغض آ، ان جو مديني واري مير سان بغض آ. هڪڙو ڪارو ڪتو آ، ڪتو. ڇا چيم؟ وري وري چئو. ڪارو ڪتو آ، ڀونڪي ٿو. ٽي ويء تي ويهي ڀونڪي ٿو، چئي ٿو ابوبڪر مسلمان ڪونهي، عمر مسلمان ڪونهي. ڇا ان ڪتي جي ڀونڪڻ سان ابوبڪر جو شان گهٽجي ويندو؟ ان ڪتي جي ڀونڪڻ سان عمر سهڻي جو شان گهٽجي ويندو؟ چوڏهين جي رات جو چنڊ ائين پنهنجو چمڪندو آهي نه ته پوء ڪتو ان کي ڏسي ڀونڪندو آهي. ڀونڪي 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 پوئين ڀاڱي رات جي ۾ پٺيون. سياڻا آهيو توهان سمجهو ٿا مان ڇو چوان اهڙو لفظ سمجهو ٿا نه. چنڊ پنهنجي جاء تي چمڪي ٿو پيو ڪتا تنهنجي ڀونڪڻ سان تون پنهنجي پرچهه ٿو وڃائين چنڊ جي روشني نه گهٽي آ نه گهٽبي نه تنهنجي ڀونڪڻ سان ان جي روشني تي ڪو فرق پوندو، تون پنهنجو خير گهر، او مٺا، منهنجي ابوبڪر، منهنجي عمر سهڻي سان مصطفيٰ جو پيار آ، مصطفيٰ ڪريم جا پيارا آهن دلبر نبي جي ڀاڪر ۾. سبحان الله سبحان الله ڀونڪڻ وارو پيو ڀونڪندو. اسان کي ته وري ان جي ڀونڪڻ جي پرواهه به ڪانهي. اهڙا ڪئين ٿيا، ڀونڪي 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 وڃي مٽيء ۾ مليا. پر عاشق مصطفيٰ ڪريم جي اصحابن جا نت نئين رنگ ۾، نئين محبت، نئين پيار سان. پٽ ڳالهه سمجهيو؟ مديني واري سائين فرمايو ته لا تتخذوهم غرضا بعدي مون کان بعد ۾ منهنجي. صحابن کي تنقيد جو نشانو نه بڻاء. حضور غيب دان نبي هيا، خبر هئي ته اهڙا به ڪتا پيدا ٿيندا. سائين فرمايو ائين نه ڪجو. منهنجي صحابن کي گهٽ وڌ نه ڳالهائجو. جنهن من احبهم فقد احبني جنهن منهنجي يارن سان محبت رکي انهي مون سان محبت رکي. ومن ابغضهم فقد ابغضني جنهن اصحابن سان بغض رکيو انهي مون سان بغض رکيو ۽ اڳتي لفظ ٻڌو. من آذاهم فقد آذاني جنهن منهنجي اصحابن کي ايذايو انهي مون محمد ڪريم کي ايذايو ومن آذاني فقد آذا الله جنهن مون محمد کي ايذايو انهي الله کي ايذايو جنهن الله کي ايذايو. يوشڪ ان ياخذه جلد الله ان جي پڪڙ ڪندو، جلد ان جي گرفت ٿيندي، دير نه لڳندي. ڪتاب جو نالو آهي مصباح الظلام المستغيثين بخير الانام عربي جو ڪتاب آهي، هاڻي ته اردو ۾ به ان جو ترجمو پاڪستان مارڪيٽ ۾ اچي ويو آهي. اصل ڪتاب عربي آ، مون مديني شريف مان ورتو. عجيب واقعو لکيو اٿس ته مديني شريف ۾ هڪڙو نعت خوان هو، نعت خوان آواز ڏاڍو مٺو هوس. نعت پڙهندو هو، حضور جي نعت پڙهي وري پوء هڪڙي منقبت ابوبڪر ۽ عمر جي به ضرور پڙهي. اها هن جي عادت هئي. هڪڙي ماڻهو چيس، منهنجي گهر ۾ محفل آ، نعت پڙهندين؟ چي منهنجو ڪم ئي اهو آ. وٺي ويس، نعت پڙهايائينس. هن نعتون پڙهيون، پوء پنهنجي عادت ابوبڪر ۽ عمر جو شان ڳايائين ته اهو ماڻهو جيڪو گهر دعوت ڏئي هن کي وٺي ويو نه، اهو ابوبڪر ۽ عمر جو دشمن هو، مخالف هو. چي مون کي چيائين ته هن ڪمري ۾ اندر هلندين؟ مون چيو ها هلندس. وٺي ويو اندر. اندر وڃي ۽ منهنجا هٿ پير ٻڌي. رسن سان هٿ پير ٻڌي. ۽ تيز خنجر ڪڍي. خنجر ڪڍي ۽ منهنجو زبردستي وات پٽي ۽ مون کي چيائين ته تون ئي نه جيڪو ابوبڪر ۽ عمر جو شان ٿو ڳائين، هاڻ توکي زبان به نه هوندي نه وري انهن جو شان ڳائيندين. چي منهنجو وات پٽي ۽ انهي تيز خنجر سان منهنجي زبان ڪٽي ڇڏي. زبان وڍي ڇڏي. چيائين مون کي زبان وڍي ۽ ان تي هڪڙو اهڙو مصالحو لڳائين جو منهنجو رت به نه نڪتو ۽ زبان به وڍجي وئي. چيائين مان نه ٿاڻي تي ويس، نه ڪنهن سردار وٽ، نه ڪنهن امير وٽ، نه ڪنهن کي دانهن ڏنم، سڌو حضور جي مواجهه شريف تي، ڄاري پاڪ تي. يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله ين آڌار تون. يا رسول الله يتيمن چي مان رنس سرڪار جي بارگاهه ۾ مواجه شريف ۾ زبان ڪونهي جو دانهن ڏيان، زبان ڪونهي جو وات سان ڳالهائي سگهان، پر دل جو دل ۾ پيو دانهن ڏيان يا رسول الله منهنجي زبان وڍجي وئي منهنجا آقا هاڻي مان توهان جي نعت ڪيئن پڙهندس ابوبڪر ۽ عمر جي منقبت ڪيئن پڙهندس ائين روئان به پيو دل جو دل ۾ دانهن به ڏيان پيو ائين روئندي روئندي اکيون ٻوٽيل هجن ائين لڳو ته ڄڻ منهنجي سيني تي ڪنهن هٿ ڦيرايو آ، دل کي تسلي ملي وئي. تسلي ملي وئي ته تنهنجي دانهن ورنائجي وئي آ. ٿي موٽي آيس. عشاء نماز پڙهي پنهنجي رهائش گاهه تي آيس. اڃا ستو آهيان، اڃا اک لڳي آ ته خواب ۾ ڇا ٿو ڏسان ته حسنين جو نانا جان اچي ويو. سردارن جو سردار آيو آ، مديني وارو تاجدار آيو آ. سائين فرمائن ٿا، او منهنجا پيارا غم نه ڪر. تون پريشان نه ٿي، اسان تنهنجو ڏک لاهڻ آيا آهيون. سائين فرمايو، افتح فاڪ، وات پٽ، وات کول. جي مون هيئن وات پٽيو ته هن ظالم جيڪا منهنجي زبان وڍي هئي، منهنجي زبان جيڪا هن ڪٽي هئي، اها زبان لڄپال نبيء جي هٿ ۾ هئي. وڍيل زبان جو ٽڪرو. حضور جن منهنجي وات ۾ اها زبان رکي ۽ پنهنجي وات جي لعاب ڪڍي لڳائي آ. سرڪار جي لعاب لڳي، زبان زبان جهڙي ٿي وئي، سور ويو، درد ويو، ڪٽيل زبان ثابت سلامت ٿي وئي. صبح جو اٿيس، شڪراني جا نفل پڙهيم، وري ساڳيون نعتون، ساڳيون منقبتون، ساڳا يا رسول الله جا ترانا. عاشق مڙندا ڇا؟ ها؟ مڙڻ موٽڻ مهڻو، ٿيا نظاري نروار، ڪسڻ جو به قرار، اصل عاشقن کي. چئي ٿو هڪڙي ڏينهن مسجد نبوي ۾ هڪڙو ماڻهو مليو، سڃاڻان پيو، ان ماڻهو جو پٽ هيو جنهن منهنجي زبان وٺي هئي، ان جو پٽ مون سان مليو، مون کي چيائين ابا اسان جي گهر دعوت آ، مجلس آ، هلندين؟ مون چيو هلندس. خبر به هئي ته ساڳئي ظالم جو پٽ آ. مون کي دعوت ڏنئي نعت جي محفل آ، هلندين؟ مون چيو هائو هلندس. دل ۾ سوچان پيو ته هي ساڳو ظالم گهراڻو آ، مون کي وٺي ويندا، نعت پڙهائيندا ۽ پوء منهنجي زبان وڍيندا، وري به منهنجي زبان ڪٽيندا، پوء وري اچي دلبر نبي جي در تي دانهن ڏيندس، عرض ڪندس، انهي بهاني سان وري مصطفيٰ جو ديدار ٿي ويندو. چي مون کي دعوت قبول آ، مان هلندس. چي انهي گهر ۾ ساڳو ئي گهر، ساڳي دعوت. مون کي نعتون پڙهيم، دل کولي نعتون پڙهيم، ابوبڪر جو شان ڳايم، عمر جو شان ڳايم، دل کولي پڙهيم. جيڏي مهل محفل پوري ٿي، مون کي ماني کارايون، نذرانو ڏنئون. پوء چيم، هي ڪمرو آ اندر، ٿورو اندر هلندين، اهو ساڳو ڪمرو. مون سوچيو بس هاڻ اها گهڙي اچي وئي، مون کي اندر وٺي ويندا، منهنجي زبان وڍيندا. مون چيو هائو مان هلندس. مون کي ته هوء ديدار واري آس هئي. چئي ڪمري ۾ اندر وٺي ويا. اندر جو ڏسان ته خنزير ٻڌو پيو آ، پليت جانور رسن ۾ زنجيرن ۾ ٻڌو پيو آ. مون چيومانس هن پاڪ شهر ۾ هي پليت جانور ڪيئن آيو؟ ڪهڙي ماجرا آهي؟ هن ناپاڪ جانور کي ڪيئن توهان هتي ٻڌو آ؟ ته ان ڇوڪري روئي چيو، ابا هي جانور جيڪو ڏسين ٿو پيو اهو خنزير ناهي، اهو منهنجو اهو پيء آ. ابوبڪر عمر جو دشمن منهنجو اهو ساڳو پيء آ، جنهن تنهنجي زبان وڍي هئي. تنهنجي هن چهرات زبان وڍي، تو وڃي شايد دلبر نبي جي در تي دانهن ڏني هئي. انهي رات، ان ٽيم تي هي پنهنجي گهر ۾ ريهه ڪيائين، رڙ ڪيائين. ڏنئي، هن جي صورت بدلجي انسان مان اهو پليت جانور بڻجي. سبحان الله. نبي جا يار منهنجي مصطفيٰ کي پيارا آهن. چئو مديني واري کي. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اڃا محبت سان صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب. اڃا محبت سان صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ. او مٺا او عطا والذين معه ۾ راز اهو آ ته اصحابي مصطفيٰ سان گڏ ۽ نبي جون ڪنواريون، نبي جون گهر واريون مصطفيٰ سان گڏ. چئو نبي جي گهر واري آ، نالو اٿس اما خديجة الڪبريٰ، جيڪا خاتون جنت فاطمة الزهرا جي اما آ، حسن حسين جي ناني آ. منهنجي مصطفيٰ جي لڄ آ، حضور سان گڏ آ، حضور جي ڪنوار آ، ابوبڪر جي نياڻي آ، مصطفيٰ جي راڻي آ، نالو اٿس اما عائشه، حضور سان گڏ آ، حضور جي لڄ آ، مصطفيٰ جي ڪنوار آ، نالو اٿس اما حفصه. عمر جي نياڻي آ، مصطفيٰ جي راڻي آ. والذين معه هي به مصطفيٰ ڪريم ساڻ گڏ آهن. او مٺا وري مديني واري مير جا ٻچا، مصطفيٰ ڪريم جو گهراڻو، آل رسول، عترت، ذريت، منهنجي لڄپال نبي سان گڏ مولا. علي آ. مولا علي. خدا جو قسم علي جو نالو ٻڌ نه ته سني جو هيانء ئي ٺري وڃي. ائين اندر کي راحت ٿي ملي. سبحان الله منهنجا دوستو علي جا ٻچا حسنين ڪريمين. انهن جو اولاد، اولادن جو اولاد، قيامت تائين منهنجي مصطفيٰ جو نسل جاري رهڻو آ، اهو سڀ منهنجي نبي جو گهراڻو آ. انهن سان به محبت. چئو انهن سان به. انهن سان به پيار. حضور جي گهراڻي مان ڪنهن هڪڙي فرد سان. ڪنهن بغض رکيو، ڪنهن دشمني رکي، حضور جي اهل بيتن مان ڪنهن هڪ سان به جنهن بغض رکيو، ان شخص جي بدبختي، بدنصيبي، اها آهي جو مصطفيٰ جي شفاعت کان محروم رهجي ويندو. پٽ! ڪيڏو به گنهگار هجي نه، ڀلي خوني ڇو نه هجي. زاني آ، شرابي آ، چور آ، وڏو وڏو گناهه ڪرڻ وارو آ، سائين فرمائن ٿا شفاعتي لاهل الڪبائر من امتي، منهنجي امت جا ڪبيرا گنهگار، وڏا وڏا ڏوهاري، وڏا وڏا مجرم، قيامت جي ڏهاڙي انهن جي به مان محمد شفاعت ڪندس. ڀلي اسلام ۽ ڪفر جي جنگ کان پٺي ڏئي ڀڳو هجي، ڀلي پيء ماء جي بي فرماني ڪندڙ هجي، ڀلي ڪوڙي شاهدي ڏيندڙ هجي، ڀلي جادو ڪندڙ هجي، ڀلي قاتل هجي، ڏوهاري هجي، ڌاڙيل هجي، ڦورو هجي، سائين فرمائن ٿا قيامت جي ڏهاڙي انهن جي به مان محمد شفاعت ڪندس. هڪڙو بدبخت اهڙو آ جو سائين فرمائن ٿا ان جي مان شفاعت نه ڪندس. ٻڌايانو. چور جي شفاعت ڪندا، زاني جي به شفاعت ڪندا، ڌاڙيل جي به شفاعت ڪندا، پر هڪڙو بدبخت آ جنهن جي شفاعت مديني وارو مير نه ڪندو. ٻڌندؤ؟ منهنجي سهڻي حبيب فرمايو، من ابغض احدا من اهل بيتي حرم شفاعتي منهنجي اهل بيتن مان ڪنهن هڪڙي اهل بيت سان بغض رکيئي انهي جي لاء منهنجي شفاعت حرام ٿي وئي حرام حرام. حرام. جا شيء حرام آ اها وري ڪڏهن به حلال نه ٿيندي. سمجهو ٿا ڳالهه کي؟ ڪيڏو به گنهگار هجي، مديني وارو قيامت جي ڏهاڙي رب کي عرض ڪندو، مولا جهڙو تهڙو ته به منهنجو آ، پر جنهن مصطفيٰ جي گهراڻي سان دشمني رکي، قيامت جي ڏهاڙي ۾ مديني واري سائين جي ان سان شفاعت حرام آ. ڪڏهن به لڄپال نبي ان جي شفاعت ڪونه ڪندو. سمجهيو ڳالهه؟ بلڪل جي. بلڪل سمجهيو. ٻي حديث ٻڌو، سائين فرمائن ٿا، لا يبغضنا الا منافق شقي منهنجي اهل بيتن سان اهو دشمني رکندو، اهو بغض رکندو جيڪو منافق ۽ بدبخت هوندو. پهرين ڳالهه شفاعت نه ٿيندي. ٻي ڳالهه مصطفيٰ جي گهراڻي سان بغض رکڻ وارو منافق هوندو، مؤمن ٿي نه ٿو سگهي. مؤمن وري مصطفيٰ جي گهراڻي سان بغض رکي؟ ۽ ٻي ٽين ڳالهه ته اهو بدبخت هوندو، بدنصيب هوندو جيڪو نبي جي گهراڻي سان بغض رکندو. ڪڏهن به مؤمن نبي جي گهراڻي سان بغض نه رکندو. خوش نصيب ڪڏهن به مديني واري مير جي گهراڻي سان بغض نه رکندو. اهو بدبخت به آهي، اهو منافق به آهي. ۽ هڪڙي روايت ۾ ائين آ ته جڏهن ڪو مرد پنهنجي گهر واري سان ملي، عورت پاڪ هجي ته پوء ملڻ جو حڪم آ، پر عورت کي ممنوع ڏهاڙا هوندا آهن، شريعت ۾ عورت سان قربت ڪرڻ جائز نه هوندي آ. جيڪو ماڻهو انهي ناپاڪي واري حالت ۾ زال سان مليو، ان مان جيڪو اولاد پيدا ٿيندو، اهو نبي جي گهراڻي جو دشمن هوندو. اهو حيضي، بدڪردار، ناپاڪ نطفو، پليت پيٽ سان پيدا ٿيڻ وارو اهو ئي بدبخت مصطفيٰ ڪريم جي ٻچن سان بغض رکندو. حلالي جوان ڪڏهن به نبي جي گهراڻي سان بغض نه رکندو. بخت وارو ڀلارو اهو آ، پنجتن سان جنهن جو پيار آهي. رحمتون برڪتون سڀ انهيء لئه، رحمتون برڪتون سڀ انهيء لئه. ٻيڙو ان جو سدا پار آهي. سبحان الله منهنجي مصطفيٰ جي گهراڻي سان محبت رکڻ ايمان جي نشاني آ، مومن هجڻ جي علامت آ. ڳالهه سمجهه ۾ آئي جي؟ هاڻي ڏسو نه دور ڪيڏو ڪهڙو نازڪ دور اچي ويو آ. هڪڙو ملو تقرير ٿو ڪري، تقرير ان جي وڊيو تي رکي آ، يوٽيوب تي تقرير رکي آ، توهان چوندو ته توهان کي مان کولي ٻڌرائيندس. چئي ٿو ته هي جيڪي سيد آهن نه، انهن سيدن کان يزيد جو ڪرپٽي جيڪو گندو نالو وٺبو آهي نه ڪاڪوس، چئي ٿو ته انهن سيدن کان يزيد جو ڪاڪوس به ڀلو آهي. چئو استغفر الله، معاذ الله، سڏائي مسلمان ٿو. ۽ نبي جي ٻچن جي لاء اهڙا لفظ ٿو ڳالهائي ۽ يزيد جي واکاڻ چئي ٿو يزيد جو ڏوهه ڪهڙو آهي؟ يزيد ته پنهنجو امام هيو، يزيد ته اڳواڻ هيو، يزيد جو ڏوهه ڪهڙو آهي؟ الله ڪندو تون قيامت جي ڏهاڙي يزيد سان اٿجين ۽ اسان امام حسين سان پٽ ائين نه؟ جيڪو جنهن سان پيار رکندو اهو ان سان گڏ اٿندو نه المرء مع من احب هن جي يزيد سان محبت آ اهو يزيد سان حشر نشر ٿيندو ان جو ۽ اسان جي محبت سهڻي امام حسين سان اسان جي محبت امام زين العابدين سان اسان جي محبت نبي جي پاڪ گهراڻي سان. جنهن جي جنهن جي حضور جي اهل بيتن سان محبت آ اهو هٿ مٿي کڻي مان شاهد ٿي انشاء الله قيامت جي ڏهاڙي جي رب پڇيو نه مان توهان جي شاهدي ڏيندس ۽ مان به توهان جي اڳيان ٻئي هٿ ٿو کڻان توهان به قيامت ۾ منهنجي شاهدي ڏجو ته مصطفيٰ جي گهراڻي سان منهنجو پيار آ منهنجي اصحابن مديني واري مير جي صحابن سان به ڪرم الله جو پيار آ ۽ مان حضور جي اصحابن جي دشمن کان بيزار آهيان. حضور جي اهل بيتن جي دشمن کان ڪرم الله بيزار آ. چئو توهان سڀئي چئو ته اسان به انهن کان. بيزار آهيون. اسان جي محبت مصطفيٰ جي گهراڻي سان، امام حسين سان، امام حسين جي ٻچن سان. سبحان الله. پٽ مان جڏهن تاريخ پڙهندو آهيان نه ڪربلا جو واقعو پڙهندو آهيان ۽ هر سال نئين سر پڙهڻو پوندو آهي هر سال پڙهندو آهيان ته مان سوچيندو آهيان ته اهي ڪهڙا مسلمان آهن جيڪي ڪلمو به پڙهندا ۽ نبي جي ٻچن سان ائين ڪندا پر هي لاهور وارو ملو جو مون ٻڌو آهي نه ته مون کي يقين ٿي ويو آهي ته هيڏي ڏاڙهي هيڏو پٽڪو وري مريد ٿو ڪري، مريد به ان جي پٺيون واه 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 ڪرڻ وارا هزارين ماڻهو پٺيون لڳا پيا آهن. پوء مان سوچيندو هوس ته هو جيڪي هتي ڪربلا ۾ آيا ها، اهي به ته اهڙا ئي ملا هوندا نه. اهڙا ئي ملا هيا نه اهي به. الله پناهه ۾ رکي. انهي علم کان اهو جاهل هجي ها ته ڀلو هو. ٻڪرار هجي ها، لٺ کڻي ٻڪريون چاري ها ته اهو ڀلو هيو، ملو بڻجي مصطفيٰ جي ٻچن کي گهٽ وڌ ڳالهائي. مٺا، اهو ظالم آ، عالم ناهي، اهو جهنم جو ٻارڻ بڻجندو، اهو يزيد جو ساٿي ٿي جهنم ۾ ويندو. مديني وارو سائين ٿو فرمائي. من مات علي بغض آل محمد جاء يوم القيامة مڪتوب بين عينيه آيس من رحمة الله جيڪو ان حال ۾ مري ويو جو مصطفيٰ جي ٻچن سان آل رسول سان بغض اٿس انهي حال ۾ مري ويو قيامت جي ڏهاڙي ۾ اٿندو ان جي نرڙ تي لکيو پيو هوندو ته هي الله جي رحمت کان محروم ماڻهو آهي پيشاني تي لکيو پيو هوندس. نرڙ تي لکيو پيو هوندس هي الله جي رحمت کان چئو محروم ماڻهو آهي. ۽ سائين فرمايو ته والذي نفسي بيده لا يبغضنا اهل البيت احد الا ادخله الله النار قسم آ مون کي انهي رب جي ذات جو جنهن جي هٿ ۾ مون محمد جي جان آ مان قسم سان ٿو چوان ته منهنجي ٻچن مان ڪنهن هڪڙي سان به بغض رکيئين الله ان کي جهنم جي باهه ۾ جلائيندو. ميدان ڪربلا ۾ امام حسين هيڏو ميدان هو لشڪر هو، امام حسين پنهنجي ساٿين سوڌو هيو، پٺيون خندق کوٽرايائون، ان ۾ باهه ٻارايون، ڪاٺ وجهي ان ۾ باهه ٻارايون، متان ڪو دشمن خيمن تي پٺيون حملو ڪري. سمجهو ٿا ڳالهه کي؟ امام حسين پنهنجي خيمن جي پٺيون خندق کوٽرائي ان ۾ باهه ٻاري. ته هڪڙو يزيد جي لشڪر مان هڪڙو خبيث امام حسين جي اڳيون اچي چوي ٿو ته حسين تون مرڻ کان پوء ته دوزخ ۾ ويندين پر هينئر ئي پنهنجي لاء باهه ٻاريندين. امام حسين کي اهي لفظ پيو چوي. منهنجي آقا حسين فرمايو ته مان ته جنت جي جوانن جو سردار آهيان منهنجي محمد جي شاهدي آهي. مان ته جنت جو حقدار آهيان. الله ڪندو تون جهنم جي باهه ۾ سڙندين. لفظ نڪتا منهنجي آقا حسين جا الله ڪندو تون دوزخ جي باهه ۾ سڙندين. خدا جو قسم آ تاريخ لکي ٿي ته اهو ماڻهو پنهنجي گهوڙي تي چڙهيل هيو ۽ جيئن امام حسين جا لفظ نڪتا، هي پٺي ڏئي گهوڙي کي ڊوڙايائين ۽ گهوڙو وٺي ڊوڙڻ شروع ٿيو، اچي ڊوڙڻ شروع ٿيو، لغام ڇڪيائين پر گهوڙو رڪيو نه، ڊوڙائيندو، تڏ ڏيندو، تان جو گهوڙي تان هيٺ ڪريو، ان جو پير رڪيب ۾ ڦاسي ويو، ميدان ڪربلا ۾ گهوڙو ڊوڙائيندو پيو وتيس، پير هتون نه پيو ڇٽيس، رسو هو نه پيو کلي نه ڪو ٽٽي، گهوڙو سڄي ميدان ۾، جسم رتو رت ٿي ويس، ڦٽجي ويس، گهوڙي ڦيرائي، ڦيرائي، ڦيرائي آڻي انهي باهه جي خندق ۾ اڇلايس، جيئري جاڳندي جلي سڙي ويو. اهل بيتن جي دشمنن کي رب ائين ساڙيندو آ. نبي جي گهراڻي جي دشمنن کي ائين باهه ساڙيندي آ رب اتي جو اتي ڪري ڏيکاريندو. او مٺا! جيڪي نبي جي گهراڻي جا دشمن آهن نه انهن کي الله تعالي هتي ئي سزا ڏني آ ۽ ڏيندو ۽ خدا جي رحمت ۽ جنت انهن جي لاء آ جيڪي نبي جي گهراڻي سان پيار رکڻ وارا محبت ۽ قربت رکڻ وارا. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا. صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا. سائين فرمائن ٿا لا يبغضنا ولا يحسدنا احد الا زيد عن الحوض يوم القيامة بسياط من نار منهنجي اهل بيتن سان جيڪو بغض رکندو منهنجي اهل بيتن سان جيڪو حسد رکندو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته اهو حوض ڪوثر تي ايندو پاڻي پيئڻ جي لاء ملائڪن جي هٿ ۾ دوزخ جي باهه جا ڏنڊا هوندا، جهنم جي باهه جا ٻرندڙ ڏنڊا هوندا، انهن کي ان دوزخ جي ڏنڊن سان ڪٽيو ويندو، ڪوثر کان تڙائي پري ڪيو ويندو، پر جيڏي مهل اهل بيتن جا حبدار. الله جي رحمت ۾ يقين آ. هن جماعت کي، هن سنين کي، هن عاشقان اهل بيت کي، محبان آل رسول کي مديني وارو مير پنهنجي پاڪ هٿن سان ڪوثر جا پيالا ڀري ڀري پياريندو. کپي نه؟ ڪي ڪنهن ڪنهن کي ڪوثر کپي؟ ڪي صحابن جا دشمن ٿيندا ٿا وڃن، ڪي اهل بيتن جا دشمن ٿيندا ٿا وڃن. او مٺا! آئون توهان کي هٿ جوڙي عرض ٿو ڪيان، خدارا! سوچجو، سوچجو، متان ڪو ڌاڙيل اها دولت ڦري وٺيو، متان ڪو لٽيرو عقيدو ڦري وڃيو، متان ڪڏهن صحابن جا دشمن بڻجي پئو، متان ڪڏهن اهل بيتن جا دشمن بڻجي پئو. ڪرم الله جي هٿ جوڙي نصيحت اٿو، وصيت اٿو، يارو! ماڻهو ڦرڻ ۾ دير ڪونهي، ماڻهو کرڻ جي مد ڪونهي، چڱا ڀلا ماڻهو، ڏسڻا وائسڻا ماڻهو، وڃن ٿا دوزخ ڏي ڌڪبا، وڃن ٿا جهنم ڏي ڌڪيندا ڪاهيندا. او ٻچا، او منهنجا پٽ، او منهنجا پيارا، خدا جو واسطو اٿو. اهل بيتن سان به پيار ته صحابه ڪرام سان به پيار. صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا مٺا هونء ته اهي به ڪلمي پڙهڻ وارا هيا، اهي به نماز پڙهڻ وارا هيا، اهي به قرآن پڙهڻ وارا هيا، 22,000 لشڪر وٺي سهڻي حسين جي مقابلي ۾ تلوارون ڪڍي بيٺا هيا. يهودي ڪونه هيا، نصارا ڪونه هيا، سک ڪونه هيا، هندو ڪافر ڪونه هيا، ڪلمي پڙهڻ وارا هيا. جيڏي مهل امام حسين حجت پوري ڪرڻ جي لاء گهوڙي تي چڙهي آيا، ان يزيدي لشڪر جي سامهون بيهي فرمايو ته توهان مان ڪنهن جو مون ڏوهه ڪيو هجي ته ٻڌايو. ڪنهن جو ڪو پلاند مون ڏي رهيل هجي ته ٻڌايو، مون ڪنهن سان زيادتي ڪئي هجي ته ٻڌايو. سڀ ڳاٽا هيٺ چپ ڪيون بيٺا هيا. سائين فرمايو، توهان مون کي نه ٿا سڃاڻو ته ٻڌو مان حسين ابن علي آهيان. جيڏي مهل مان ننڍڙو هوس رنس پي ته حضور فرمائن پيا فاطمه منهنجي حسين کي روئڻ نه ڏي ان جو روئڻ منهنجي دل نه ٿي سهي سگهي او فاطمه منهنجي ٻچي حسين کي روئڻ نه ڏي. توهان منهنجي ڳالهه تي يقين ڪيو ته منهنجي لاء منهنجي نبي فرمايو هو ته حسن حسين جنت جي جوانن جا سردار آهن پر جيڪڏهن توهان مون تي يقين نه ٿا ڪيو حالانڪ مون زندگي ۾ ڪڏهن ڪوڙ نه ڳالهايو آ مان جو ڪجهه چوان ٿو سو حق ۽ سچ ٿو چوان پر جيڪڏهن توهان کي منهنجي ڳالهه تي يقين نه ٿو اچي منهنجي ناني سائين جا اصحابي پوڙها زنده اٿو. ابو سعيد خدري جيئرو ويٺو آ ان کان پڇو ته حسين جو شان ڇا آهي؟ جابر بن عبدالله انصاري کان پڇو ته حسين جو شان ڇا آهي؟ عبدالله بن عباس کان پڇو ته مان حسين جو شان ڇا آهي؟ تقرير پيا ڪن، هڪڙي پليت تير اڇلايو، چي حسين تنهنجو واعظ ٻڌڻ نه آيا آهيون، تنهنجي نصيحت ٻڌڻ نه آيا آهيون، بس يزيد جي بيعت مڃ، نه ته مرڻ جي لاء تيار ٿي وڃ. منهنجي آقا حسين فرمايو، الله جي پناهه جو مان ڪنهن ظالم جي اڳيان جهڪي پوان، حسين ابن علي جو سر ڪڏهن باطل جي اڳيان نه جهڪيو آ نه جهڪڻ وارو آ، سر ڪٽجي سگهي ٿو يزيد جي اڳيان جهڪي نه ٿو سگهي. مٺا اهو وقت آيو جيڏي مهل امام حسين جا ساٿي يڪي بعد ديگري شهادت جو پيالو پيئندا ويا پيئندا ويا علي اڪبر به شهيد ٿي ويو علي اصغر به شهيد ٿي ويو حضرت قاسم به شهيد ٿي ويو عباس جا بازو به ڪٽجي ويا. هاڻي منهنجو آقا حسين پاڻ ميدان ڪربلا ڏي نڪتو آ، مديني واري مير جي پڳ مٿي سان ٻڌائين، امير حمزي جي زرهه کنيائين، عليء واري تلوار کنيائين، حسن جو پٽڪو پنهنجي چيلهه سان ٻڌائين، هڪڙي هٿ ۾ تلوار آ، ٻئي هٿ ۾ قرآن آ. جيڏي مهل خيمي کان امام حسين ٻاهر نڪرن ٿا، خيمي منجهان روئڻ جو آواز آيو، سيده زينب روئڻ لڳي، پاڻ موٽيا آهن، فرمائن ٿا، او حيدر ڪرار جي نياڻي، او فاطمة الزهرا جي نياڻي! دلير بابا! منهنجي ڀيڻ صبر ڪجانء، منهنجي ٻچن جي به پارت هجئي. او زينب! جڏهن مديني موٽي وڃين ته منهنجي نانا محمد ڪريم کي منهنجا سلام چئج. جيڏي مهل پاڻ خيمي منجهان آخري نصيحت ڪري نڪتا، گهوڙي تي چڙهيا ۽ جيئن دستور هوندو آ، سوار گهوڙي تي چڙهي ان جو لغام ڇڪيندو آ ته گهوڙو تڏ ڏئي نڪرندو آ، ڀڄڻ جي ڪوشش ڪندو آ. امام حسين پنهنجي گهوڙي جو لغام ڇڪيو پر گهوڙو چريو ئي نه. وري ٻيو ڀيرو گهوڙي جي تان لغام کي ڇڪي اڙي هنيائين پر گهوڙو نه چريو. وري ٽيون ڀيرو ڪيائين پر گهوڙو نه چريو. اچانڪ هيئن لوڻو ورائي هيٺ ڏٺائين ته سيده سڪينه صاحبه جيڪا گهوڙي جي ٽنگن کي چنبڙيو بيٺي. پاڻ گهوڙي تان لٿا، پنهنجي پياري نياڻي کي ڀاڪر پائي سيني سان لائي خيمي ۾ ڇڏي وري ميدان ڪارزار ڏي نڪتا. او مٺا جيڏي مھل امام حسين کي ميدان ڪربلا ۾ شھيد ڪيو وڃي ٿو ۽ سندن سر سنان بن انس نخعي نالي ھڪڙو خبيث آ جيڪو آقا حسين جو سر مبارڪ کڻي ڪوفي ويو آ. سر مبارڪ کي پنھنجي ڪپڙي ۾ ويڙھيائين لپيٽي. ڪوفي کڻي ويو، ٻه گهر واريون هجنس، هي سر مبارڪ لپيٽيندو، هڪڙو وڏو برتن هجي ان جي هيٺئون رکيائين. زال پڇيس، او گهر وارا، هي ڪهڙي شيء آندي اٿئي جنهن کي لڪايو پيو لڪائين؟ زال کي چيائين ته گهر واري! ڏاڍي قيمتي شيء آندي اٿم. ڪوفي جو گورنر ابن زياد سڀاڻي مون کي سون چاندي سان ٺاهي ڇڏيندو. اهڙي قيمتي شيء آندي اٿم، لڪائي رکان ٿو، متان ٻئي کي خبر نه پئجي وڃي. اها کڻي سڀاڻي ابن زياد کان وڃي انعام وٺندس. زال چيو، ڀلا ٻڌاء ته سهي ته اها شيء ڪهڙي آ، آندو ڇا اٿئي؟ چيائين ته او گهر واري، مان حسين ابن علي جو سر کڻي آيو آهيان. مائي دانهن ڪري روئي چوڻ لڳي، او ظالم، خدا جي مار پوئي، ماڻهو سون آڻين، چاندي آڻين، پئسا آڻين، تون فاطمة الزهراء جي ٻچڙي جو سر کڻي آيو آهين. حيدر ڪرار جي ٻچڙي جو سر کڻي آيو آهين. آئون واعدو ٿي ڪيان ته وري زندگي ڀر ڪڏهن به توسان گڏجي نه رهندس. ايڏو ظالم تون فاطمة الزهراء جي ٻچي جو سر کڻي آيو آهين. جيڏي مھل رات ٿي، ھي ظالم ستو، ان مائي ڇا ڪيو جو امام حسين جو سر مبارڪ ڪڍي زلف ڌوتئين. ڏاڙھي مبارڪ رت ۾ رنگين ھئي، ان کي ڌوتئين. ڏاڙھي رت رتياس، ڏند ته موتين ڳتيا. ڏاڙهي رت رچياس، ڏند ته موچن ڳتيا، چوڏهين ماهه چنڊ جي پڙ ۾ پيشانياس. ڪڪرا ڪربلا جا اتي مادر ٿئي ميڙيا. عباس، ڦٽن مٿان رت ڦڙا عليء جي اگهياس. مڙئي معاف ڪياس خالق بدلي خون جي. او مائي جديد جيڏي مهل سر مبارڪ کي ڌوئي طشت ۾ ٿالهه ۾ وجهي رکيم، پاڻ مائي ادب جا گوڏڙا ڀڃي احترام سان اڳيون ائين ويٺي آ جيئن ڪو مريد پنهنجي مرشد جي اڳيان ادب سان ويهندو آ. چئي رات جو وقت ٿيو آواز آيو مائي هن ڪمري مان ٻاهر نڪري وڃ جو پاڪ روح حسين جي زيارت جي لاء اچي رهيا آهن. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. هر حور حسين کي هار وڌا، وئي ڪربل بڻجي باغ ارم، هيء منهنجي زبان هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان هيء منهنجو قلم. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا. لخت جگر نبي جو، نور نظر علي جو، لخت جگر نبي جو، نور نظر علي جو، ۽ فاطمه جو چين آ، آقا منهنجو حسين آ، چئو آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ. حق جو مٺل مجاهد، قائم ڪريم قائد، هو زاهدن جو زين آ، آقا منهنجو حسين آ، هو زاهدن جو زين آ، آقا منهنجو حسين آ. واهه حسين واهه حسين واهه حسين، لخت جگ جگر نبي جو، نور نظر علي جو، لخت جگر نبي جو، نور نظر علي جو، ۽ فاطمه جو چين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين. آغوش پاڪ زهرا ڪڏ دشت ڪربلا ۾، آغوش پاڪ زهرا ڪڏ دشت ڪربلا ۾، ظالم ڏٺو نه کين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين. سائين فرمائن ٿا، من ابغضنا اهل البيت. ريت، حشره الله يهوديا وان شهد ان لا اله الا الله. حبيبن فرمايو، جنهن منهنجي آل بيتن سان بغض رکيو، منهنجي گهراڻي سان وير رکيو، منهنجي اهل بيتن سان دشمني رکي، انهي کي الله قيامت جي ڏهاڙي يهودين سان گڏ اٿاريندو، ڀلي کڻي سڄي زندگي لا اله الا الله پڙهندو رهي، ڪلمو محمد رسول الله جو پڙهندو رهي، پر قيامت جي ڏهاڙي انهي جو حشر و نشر يهودين سان ٿيندو، مسلمانن مان نه اٿاريو ويندو، جنهن جي نبي جي گهراڻي سان دشمني آهي. پٽ سمجهه ۾ آئي؟ ها؟ سائين فرمائن ٿا، من ابغضنا اهل البيت حشره الله يهوديا. الله ان جو حشر يهودين وارو ڪندو. انهي کي قيامت جي ڏهاڙي يهودين سان گڏ اٿاريو ويندو. وان شهد ان لا اله الا الله ڀلي کڻي ڪلمو لا اله الا الله پڙهندو رهي پر اهو يهودين سان اٿاريو ويندو جنهن جي نبي جي پاڪ ٻچن سان دشمني آهي. پوء والذين معه مديني واري سان جيڪي گڏ هن نه اهي اهل بيت هجن يا اصحاب هجن، اسان امت، اسان جن ڪلمو مصطفيٰ جو پڙهيو آ، اسان کي اهو ڀرم رکڻو آ، اهو ننگ سڃاڻڻو آ، والذين معه جيڪي مصطفيٰ سان گڏ هن. سبحان الله. پوء اڄ پڪو پختو واعدو ڪيو ته دنيا هڪ پاسي ٿي وڃي ٿيڻ ڏي پر اسان پنهنجي عقيدي کان نه هٽنداسين. نبي جي اصحابن سان پيار. نبي جي اهل بيتن سان پيار. جي ان رستي تي قائم دائم. ۽ مصطفيٰ جي فرمانبرداري واري واٽ وٺو، سنت ۽ شريعت واري واٽ وٺو، اطاعت ۽ اتباع واري واٽ وٺو، پنج وقت نماز پڙهو، حلال کائو، ٻچن کي حلال کارايو، سنت، شريعت، دين واري رستي تي هلو، گناهن کان، بي فرمانين کان، نافرماني جي ڪمن کان پاڻ کي بچايو. مٺا جيڪي نماز نه پڙهندا آهيو سي عهد ڪيو انشاء الله پنج وقت نماز پڙهبي. مٿي مٿي هٿ کڻو. پنج وقت نماز پڙهبي، سهڻي نبي جي سنت ۽ شريعت تي عمل ڪبو ۽ مؤمن اهو آ جو توهان کي پهرين حديث ٻڌايم جيڪو قرآن سان محبت رکي. هي الله جو قرآن آ. قرآن هن جي هڪڙي هي رسي آ رب جي، هن جو هڪڙو ڇيڙو توهان وٽ آ، ٻيو ڇيڙو الله جي ذات وٽ آ. جنهن قرآن کي چنبڙي پيو نه، خدا ڄاڻي اهو الله جي قرب ۾ پهچي ويو، جنت ۾ پهچي ويو. قرآن پڙهو ته قرآن چوي ڇا ٿو؟ قرآن عربي ۾ آ، اسان سنڌي ماڻهو قرآن سمجهي نٿا سگهون، توهان جي لاء مون هي سنڌي ۾ قرآن لکيو آهي. سنڌي ترجمو آ، ٻه درجا سنڌي پڙهيل هوندو اهو به سمجهي ويندو ته قرآن فرمائي ڇا ٿو. هي سنڌي ترجمو قرآن تازو ڇپجي آيو آ، اهو وٺو پڙهو. ٻيو ڪتاب آهي شهداء ڪربلا. مختصر ڪتاب آ پر سڀني ڪتابن جو نچوڙ آ هن ۾. بس ان جي پڙهڻ سان توهان کي خبر پوندي ته ڪربلا جو واقعو ڇو ٿيو، يزيد ڇا ٿي چاهيو، امام حسين ڇا ٿي چاهيو. هي ڪتاب اٿو شهداء ڪربلا ۽ ٻيو ڪتاب آهي ذڪر حسين. امام حسين جا فضائل، مناقب، شهادت، مصائب اهي پورو واقعو ڪربلا جو هن ڪتاب ۾ آهي ذڪر حسين. قرآن ۽ حديث منهنجا اهي ٻه ڪتاب آهن. ٽيون هي ڪتاب آهي خيال يار. خيال يار هي شاعري جو ڪتاب آهي. توهان پڙهندو توهان جو ايمان تازو ٿيندو. اهي ڪتاب وٺو، پڙهو، عمل ڪيو، پنهنجي ٻچن کي پڙهي ٻڌايو. الله راضي ٿئي، مديني وارو سائين راضي ٿئي. رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. انشاء الله تعالي سڀاڻي جمعي جي نماز ميهڙ واري درگاهه تي. مرڪز الانصار ۾ جمعي جي نماز هي عاجز پڙهندو. توهان سڀني کي به دعوت هجي ۽ سڀاڻي شام جو درگاهه سعدي موساڻي رحمة الله عليه تي چئين بجي اتي پروگرام آ، رات جو وري وڳڻ ۾ پروگرام آ، جنهن کي توفيق ملي انهن جلسن ۾ شريڪ ٿيو، الله راضي ٿئي، مديني وارو سائين راضي ٿئي. اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم يا الله هن ساري جماعت تي راضي ٿي مولا مديني واري مير جي صحابن سان اهل بيت اطهار سان سچي محبت نصيب ڪر معصيتن کان بچاء براين ۽ بي فرمانين کان بچاء اهي ڪم ڪراء جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي هجي ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين.